اتھائیں پورا کیتی جاوے۔ اچھا، ٹھیک ہویا۔ ہاں جی۔ توجہ کرسا شعر تے کہ کجھ ماحول وی بݨ ویندا ایہو جیہا۔ بھئی سݨدے تاں ہاسے۔ کیا بات۔ اکھیں ویکھ لیا کم ظرف ضمیر وکاؤ۔ بابو توجہ کرسو۔ سݨدے تاں ہاسے، اکھیں ویکھ لیا کم ظرف ضمیر وکاؤ ہوندن۔ او موڈھے نال تاں ہوندن مطلب تائیں، جیڑھے لڳدے راڑ سداؤ۔ توجہ کرسو شعر تے۔ بھئی پک لڳدیاں ڈھل وی نہیں لیندے۔ انجے لڳدا ہے کاشا چاؤ ہوندن، لجپال تاں ݙکھ سکھ نال نبھیندن، کئی کھاؤ دے عنصر۔ بڑی مہربانی جناب۔ بڑی مہربانی۔ داد انصر یار، وت سݨائی ݙیو۔ ہک واری وت سݨا ݙیو۔ انصر صاحب دے ناں تے تاڑیاں۔ تاڑیاں مارو۔ توجہ کرسو۔ پتراں نال چٹاؤں۔ کݙی شکل انسان اچ ݙسیاں غربت۔ چلو، تہاݙا حکم ہو چکرینے ہیں۔ میں تاں کدائیں ہور ونڄواں، بہرحال تہاݙی مرضی۔ چلو، جدے لڳے جاؤ، کون۔ اے سݨا کے بھڳ جا۔ میرے ویراں دا حکم، اے میری پہچاݨ ݙوہڑا۔ بھئی کݙی شکل انسان اچ ݙسیاں غربت، گھروں دھکیاں نال کڈھاؤں ہا۔ بھئی کݙی شکل انسان اچ ݙسیاں غربت، گھروں دھکیاں نال کڈھاؤں ہا۔ او انجے غربت، غربت، ہائے غربت، ہر جا بدنام کراؤں ہا۔ بھئی کی کراں؟ بھئی تئیں پور کے بھوئیں چ ادھی تائیں، بھئی اتوں پتھراں نال چٹاؤں ہا۔ ککھ چݨ کے عنصر نفرت دے، چھک تیلی ساڑ گھتاؤں ہا۔ کوئی ہک ادھ نہیں، تعداد زیادہ ہے بے رخیاں دے زخماں دی۔ واہ، واہ، واہ۔ بھئی کوئی ہک ادھ نہیں، تعداد زیادہ ہے بے رخیاں دے زخماں دی۔ تل دھرݨ دی جاہ نہیں قلب اتے، نہیں تلخی ٻجھدی ہاں دی۔ ہاں جی، بیمار دے تھرکدے ہوٹھاں تے ہے تسبیح کہیں دے ناں دی۔ او جنہاں عنصر جگر دا لہو پیتا ہے، ہووے وت وی خیر انہاں دی۔ کیا بات ہے، کیا بات ہے انصر صاحب، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اڄ کھلا ٹائم ہی نہیں۔ بھائی بھل ونڄݨ دی ڳالھ نہیں۔ کیا بات۔ بھائی محمد ریاض صاحب۔ بھئی بھل ونڄݨ دی ڳالھ نہیں، یاد تاں ہے پر ودا ہے دل گھبراندا۔ کیا بات۔ بھل ونڄݨ دی ڳالھ نہیں، یاد تاں ہے پر ودا ہے دل گھبراندا۔ میرا بخت اݙیک دی سیج اتے ݙینہہ رات ودا ہے بلاندا۔ واہ، واہ۔ بے جان طبیعت ہو ڳئی ہے، پتہ لڳدا نہیں دھپ چھاں دا۔ ساری زندگی عنصر سڄݨاں توں نہ ٹھریا خطہ ہاں دا۔ کیا بات ہے۔ شعر یاد دیوا۔ کیڑھا سائیں؟ ہاں۔ اے بھائی میرے ناصر احسان دا حکم۔ بھئی جس رات نوں خواب وچ ماہی ملیا، او رات سہاڳ ہو ڳئی آ۔ ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جس رات نوں خواب وچ ماہی ملیا، او رات سہاڳ ہو ڳئی آ۔ پہلے زندگی بݨ ملہار ڳئی، پچھے دیپک راڳ ہو ڳئی آ۔ کیا بات ہے، کیا بھئی اوندی کھیݙدی کھیݙدی زلف سیاہ، او زہریلا ناگ ہو ڳئی آ۔ جتی کائی نہ پیری عنصر دے، پچھوں بھڄدیاں جاڳ ہو ڳئی آ۔ بھائی، زوردار تالیاں۔ میرے جانی بھرا دا حکم کہ جس رات نوں خواب وچ ماہی ملیا، او رات سہاڳ ہو ڳئی آ۔ پہلے زندگی بݨ ملہار ڳئی، پچھے دیپک راڳ ہو ڳئی آ۔ بھئی اوندی کھیݙدی کھیݙدی زلف سیاہ، زہریلا ناگ ہو ڳئی آ۔ جتی کائی نہ پیری عنصر دے، پچھوں بھڄدیاں جاڳ ہو ڳئی آ۔ بھئی دھمی اٹھدیاں، بھائی ریاض، دھمی اٹھدیاں سݙ ہمرازاں نوں، تساں آپ ݙسیندیاں وتݨا۔ کیا بات ہے، کیا بات۔ دھمی اٹھدیاں سݙ ہمرازاں نوں، تساں آپ ݙسیندیاں وتݨا۔ شوقاں نال ٻوہاری ݙے ݙے کے گھر ٻار سجیندیاں وتݨا۔ بھئی رکھ کھلیاں زلفاں موڈھے تے، او اعلان کریندیاں وتݨا، میرے گھر عنصر مہمان آئے، ایہو لفظ دہریندیاں وتݨا۔ کیا بات ہے۔ بہت اچھا۔ بڑی مہربانی۔ بھائی ریاض، کہ وعدے روز کرینا نال میرے، پچھتاسیں ہک ݙینہہ۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ وعدے روز کرینا نال میرے، پچھتاسیں ہک ݙینہہ انصر۔ اوئے اڄ بخت ای تائیں پرواہ نوں رکھدا، گھبراسیں ہک ݙینہہ انصر۔ انصر، کیا بات۔ بھائی تینوں گزریا ویلا یاد آسی۔ ہائے۔ آپے آسیں ہک ݙینہہ انصر۔ انجی انصر انصر کسے ݙٹھو وے انصر، پچھ ٻہسیں ہک ݙینہہ انصر۔ ہائے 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 ہائے۔ آخری شعر تے توجہ۔ کہ تیرے پیار دی تس مجبور چا کیتا، تیرے جذبیاں دے دریا مک۔ کیا بات ہے صاحب، کیا بات۔ تیرے پیار دی تس مجبور چا کیتا، تیرے جذبیاں دے دریا مک ڳئے۔ او لقمان ہے ساری دھرتی دا، ہک میں دے کاݨ دوا مک ڳئے۔ بھئی جݙاں رہ بیمار نہ رلکݨ جوڳے، نبھیاں دے شرم حیا مک ڳئے۔ ہݨ انصر رسݨ دا کے فائدہ، تیری ضد مک ڳئی میرے ساہ۔